خلاط. خلاط. blender. مكواة. مكواة. iron. غسالة. غسالة. washing machine. مكيف. مكيف air conditioner. مروحة. مروحة. fan. فرن. فرن. oven. مجفف الشعر. مجفف الشعر hair dryer. مصباح. مصباح bulb. فانوس. فانوس chandelier. مكبر الصوت. مكبر الصوت speaker. microphone. microphone mic. مصعد. مصعد lift. تلفاز. تلفاز television. ماسح ضوئي. ماسح ضوئي scanner. عارض. عارض projector. آلة التسجيل. آلة التسجيل tape recorder. ماكينة الخياطة. ماكينة الخياطة sewing machine. سماعات الرأس. سماعات الرأس headphones. قابس. قابس plug.
آلة الكتابة. آلة الكتابة. Typing machine. منشار كهربائي. منشار كهربائي. Electric saw. ماكينة لحام. ماكينة لحام. Welding machine. قنديل. قنديل. lamp. آلة طابعة. آلة طابعة. printer. حاسوب. حاسوب. computer. حاسوب محمول. حاسوب محمول. laptop. كاميرا. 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 Subscribe for more videos.